السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تحية طيبة للجميع مشاهدي قناة أبو رزان، أهلا ومرحبا بكم معي مرة أخرى في هذا الفيديو الجديد، فيديو اللي غادي يكون مختصر ومهم اللي كيهم واحد الفئة كبيرة ديال العائلات اللي كيعيشوا في إسبانيا. لأول مرة في التاريخ عمر شي حكومة اللي دازت هنا في إسبانيا ولا دارت هذه القضية هذه، ركزوا عليها مزيان. حكومة سانشيز تعلن على غادا تحرك 3000 مليون ديال الأورو، سطروا عليها مزيان، 3000 مليون ديال الأورو، لاش؟ ديال المساعدات لحماية 40% من السكان ولا من العائلات اللي كتعيش في إسبانيا، طبيعة الحال إسبان وأجانب كذلك، لحماية ديالهم من هذا الفصل ديال الشتاء ولا من هذه البرودة اللي احنا مقبلين يعني عليها. غادي نحطوا الفيديو اللي نشوفوه جميع مترجم للعربية، ومن بعد غادي نرجعوا للتفاصيل بالشرح الممل، شكون هما الناس اللي غيستافدوا وكيفاش، واللي أكثر من هادشي كامل هو علاش؟ أشنو السبب اللي خلى سانشيز يحرك هاد الموارد هذه كاملة ديال الدولة من الصندوق ديال 3000 مليون، ميزانية كبيرة. شوفوا الفيديو ونرجعوا للتفاصيل، ولكن ما تنساوش بارتاج ولايك للفيديو باش تعم الفائدة وكل شيء يستافد. Y por eso les anuncio un nuevo paquete de medidas que va a reforzar la protección de los ciudadanos y que vamos a aprobar en el próximo Consejo de Ministros del próximo martes. En primer lugar, señorías, vamos a reforzar el bono social eléctrico beneficiando a 1.300.000 hogares. Vamos a incrementar un 15% la cantidad de energía con derecho a descuento y aumentar el porcentaje de descuento del 65% al 80% para vulnerables y vulnerables severos, respectivamente. En segundo lugar, vamos a crear temporalmente una nueva categoría de consumidores eléctricos con derecho a un descuento del 40% en sus facturas para aquellos hogares trabajadores con bajos ingresos. Y con ello, vamos a llegar a proteger a 1.500.000 de hogares adicionales. En tercer lugar, vamos a reforzar el bono social térmico en el año 2022 y en el año 2023 para los hogares vulnerables, duplicando el presupuesto en ambos ejercicios. ¿Y esto qué nos va a permitir? Bueno, pues nos va a permitir elevar el importe de la ayuda mínima a 40 euros, el equivalente, para que nos hagamos una idea, al coste de dos bombonas de butano, y duplicar el importe de la ayuda media hasta 375 euros hogar aproximadamente. Y por último, una medida muy importante para el gas natural, para los gastos en calefacción y agua caliente de 1.700.000 hogares en nuestro país que cuentan con calderas de gas comunitarias. Vamos a extender la protección que ya otorgan las tarifas reguladas, las tarifas de último recurso 1, 2 y 3, a los hogares que formen parte de comunidades de vecinos con calefacciones centralizadas de gas natural, creando con ello una nueva tarifa regulada para que se limite hasta finales del año 2023 el incremento trimestral de los precios. Con esta medida, señorías, vamos a llegar a beneficiar alrededor de 1.700.000 hogares que se van a beneficiar de una reducción de más de la mitad de sus recibos respecto al que pagarían en el mercado con las ofertas actuales. Es decir, señorías, en total vamos a movilizar cerca de 3.000 millones de euros adicionales de los presupuestos generales del Estado para proteger a las personas ante la subida de los precios de la energía. Son medidas que en su conjunto van a proteger, señorías, al 40% de los hogares de nuestro país. إلا لاحظتوا الإخوان، الفيديو واضح مترجم للعربية، الناس اللي كتقرا غادا تكون عرفت بالضبط أشنا هي الإجراءات اللي مقبلة عليها ولا المساعدات اللي مقبلة باش تحطها لنا الحكومة ديال سانشيز ابتداء من نهار الثلاث اللي غادي يتم على هذا الشيء، يعني المصادقة بواحد المجلس وزاري. ولكن احنا غادي نطرقوا إن شاء الله للنقيطات بثلاثة اللي هضر عليهم، غير ما تنساوش كما قلت بارتاج ولايك للفيديو باش تعمل فائدة، إكراما للمجهود اللي كنديروا للترجمة ديال الفيديو كذا باش نحاولوا نوصلوا المعلومة بشكل صحيح، يعني الناس اللي كتبعنا. ثلاثة ديال النقط اللي هضر عليهم، النقطة الأولى هي ديال المكافأة الاجتماعية ولا البونو سوسيال، يعني معروف في إسبانيا لأنه كان يعني واحد الخصم اللي كيقطعوا الناس غادي يزيدوا فيه، كاين العائلة الضعيفة وكاينة العائلات اللي هما أكثر ضعفا،
يعني كانت 60% غدا تولي 65% لهاد العائلات هذه. وكنعرفوا هاد العائلات شكون هما، الناس اللي ما خدامينش، الناس اللي كتشد المساعدات، الناس اللي عندهم فاميلات يعني نوميروسو للعائلات يعني كبيره، وكذلك يعني العائلات اللي هي اكثر ضعفا اللي كتكون مضره بزاف اكثر من هاد العائلات هذه، كان عندهم من 70 غادي يولي 80% يعني ديال الفاتوره ديالهم ديال الكهرباء. هضر لنا في النقطه الثانيه الا لاحظتوا على واحد الفئه جديده، هذه اللي هي مهمه، فئه جديده. هاد العائلات اللي كينقصوا لهم في الفاتوره ديال الكهرباء في اسبانيا حاليا كاين ما يقارب 1,300,000 شخص، ولكن الجديد النقطه الثانيه اللي هضر عليها هي غادي يكون واحد الانشاء ديال فئه جديده، يعني عائلات جديده اللي كتكون خدامه ولكن الدخل ديالها يعني كيكون واحد الدخل اللي هو محدود، اللي غادي يحيدوا لهم 40% من الفاتوره ديال الكهرباء ديالهم. وغادي تشمل هاد الفئه الجديده ما يقارب 1,500,000 شخص اللي غادي تزاد. مثلا ملي كنهضروا على العائله الضعيفه والعائله اكثر ضعفا اللي كانوا كيستافدوا من البونو سوسيال ولا من هذيك المكافاه الاجتماعيه كما قلنا، اللي كانت 60% وغتولي 65 وكانت 70 غتولي 80، يعني هاد العائلات اللي كنهضروا عليهم ولا هاد 1,500,000 عائله ما كانوش داخلين، يعني الا بغينا نقولوا الريكيسيتوس اللي كمحطوطه يعني ما كتوفرش فيهم، يعني دابا كيكونوا ربما خدامين وكيربحوا واحد شويه ديال الفلوس، يعني هاد العائلات هادو غادي يدخلوا. يعني غادي نشوفوا ان شاء الله بالتفاصيل الكامله نهار اللي غادي يمشي هادشي للمجلس الوزاري نهار الثلاث ويتحط في الجريده الرسميه، وغادي نعرفوا بالضبط شكون هما العائلات وشحال غادي يكون الدخل ديالهم. كما قلنا 1,500,000 شخص ناس اللي خدامين، وغادي يبداو ينقصوا لهم 40% من يعني داكشي اللي كيجيهم في الفاتوره ديال الكهرباء. وثالث حاجه اللي هضر عليها هي العائلات اللي كيكونوا ساكنين في البيسوات، يعني في البارطمات مع العماره كامله، وكيجيك يعني الريسيبو ديال الغاز وديال الماء سخون، الناس اللي كتستعمل الغاز يعني مشترك كيجيك من الكومونيز ولا من سنترال، وخدمتي ولا ما خدمتيش كيجيك واحد النسبه يعني خاصك تخلصها واخا تكون انت كاع طافي الغاز ديالك. هاد الناس هادو قبل كانت عندهم هاد ما يسمى حتى هي كذلك بالمكافاه الحراريه، اللي كانت المينيمو ديالها، لاحظوا معايا، كانت المينيمو ديالها 25 اورو، 25 اورو هو المينيمو، وكان الماكسيمو ديالها هو 123 اورو فاصله 94 سنتيم. غادي نزيدوا فيه، المينيمو غادي يولي 40 الاورو، والماكسيمو يقدر يوصل حتى ل 375 اورو. هذا بالنسبه للناس كما قلت اللي كيكونوا كيستعملوا الغاز المشترك ديال الكومونيداد كما كيسميوه هنا في اسبانيا الناس اللي كتعيشوا بطبيعه الحال، راكم عارفين اشنو اللي كنقصد. المجموع ديال كل شيء اللي هضر عليه ديال هاد 3000 مليون ديال الاورو غادي يحميو بها كما قلنا 40% من السكان ولا من العائلات يعني اللي كتعيش في اسبانيا، اللي كتوفر فيها كما قلنا على الشروط اللي هضرنا عليها، اللي كانت قبل غيبداو يزيدوها، واللي ما كانوش داخلين لا دار لانهم كيتجاوزوا ديك العتبه ولا دوك المتطلبات غيبقاو غيبداو يدخلهم حتى هما على حسب كما قلنا الدخل ديالهم. هادشي غادي نعرفوه ان شاء الله من بعد يدوز المجلس الوزاري نهار الثلاث ويحطوا داكشي في الجريده الرسميه. واخا دابا ندوزوا للنقطه اللي هي اهم من هادشي كامل، علاش سانشيز حرك هادشي؟ حنا كنعرفوا هاد الحكومه هادي ديال اليسار ولا ديال بيدرو سانشيز، رغم انها كاين معها حكومات اخرين ولا احزاب اخرين يعني اللي شادينها ولا اللي هما الركائز ديالها، هي باش نكونوا واضحين ونكون معكم يعني اونيست وصريح، احسن بكثير وبكثير من يكون حاكم ولا تكون الحكومه ديال بيبي، يعني اليمين. اما اليمين المتطرف بحال بوكس ما غاديش نهضروا عليه، وانما كنهضروا على هنا اليمين يعني المعتدل اللي هو البيبي. يعني هذه الحكومه ديال سانشيز احسن منه بكثير، كما قلنا لاول مره في التاريخ كانت دار الارطي في القضيه ديال الجائحه، لاول مره دار الانغريسو مينيمو فيتال، لاول مره دار هذا البونو سوسيال ولا هذه المكافاه الاجتماعيه اللي دابا زادوا فيها، وبزاف ديال الامور. اما الحكومه ديال بيبي يعني دائما السياسه ديالها كتكون شويه راديكاليه اتجاه الناس الاجانب اللي كيعيشوا في اسبانيا، هذا الشيء معروف، هذا الشيء معروف. على ذكر على سبيل المثال مثلا نذكروا غير القضيه ديال الجنسيه الاسبانيه، يعني الامتحان شكون اللي دار؟ داروا لنا الراخوي، ما داروش الحزب ديال يعني اللي كان حاكم مثلا من قبل منه ديال السوسياليستا ولا ديال بيدرو سانشيز. الولايه ديال سانشيز باقي فيها تقريبا ما يقارب سنه، ما يقارب سنه، يعني النهايه ديال الولايه ديالو غتنتهي تقريبا في الاخير ديال 2023، في ديسمبر ديال 2023 غتكون انتخابات يعني عامه في اسبانيا. وسانشيز يعني التوجه ديالو ولا السياسه ديالو كما قلت مؤخرا هو استهداف العائلات الضعيفه، اللي كنعرفوا المجتمعات كامله ولا الدول يعني كامله شكون اللي كيكون مستولي على الفلوس ولا شكون هما الناس اللي كيكونوا اغنياء؟ دائما في اي دوله الفئه القليله هي اللي كتصيب عندها القرمومه وهي اللي ملعقه، والاغلبيه الساحقه يعني ديال المجتمع
كتكون يعني عائلات يعني شويه ما بين وبين اللي شويه اللي مطحطحين كاع مره واحده. وسانشيز كيستهدف هاد العائلات هادو باش يوجدهم ويهيئهم للانتخابات المقبله كما قلنا ديال ديسمبر 2023. نخليو الفيديو حتى لهنايا الاخوان والاخوات، ما تنساوش كما قلت في البدايه تعاونوا مع هذا الفيديو هذا بالبارطاج واللايكات ديالكم قدر المستطاع، يعني باش يحاول ينتشر ويشوفوا اكبر عدد ديال الناس اللي كيهمهم الامر باش حتى هما توصلهم المعلومه ويستافدوا. حتى نتلاقاو ان شاء الله في الموضوع الماجي، احبكم في الله كما العاده ودائما، نهاركم مبروك، السلام عليكم.